بس يا صنقاح وراح ادور لك اكل. اصبر اصبر اتفاهم وياك. يما خفت بس. دقيقة بجيك دقيقة. عمي ابو علي بعد عمري استريح. والله يعطيك العافية يا عمي ابو علي. والله مو بقصدي شيء، والله الله يعطيك العافية، قصدي انه يعني لصار الوقت متاخر وكلنا رز وعلى طول نمنا ما بزين، يعني الرز المفروض يصير بدري، بس هذا قصدي والله يعطيك، بس الله يعطيك العافية. راح كل مطعم يبا خلاص تدور مشاكل انت. خلاص خلاص تبي اريحك، تبي اريحك، خل عشاك 2 في الليل. اقول يا ابو علي ما عليك منهم، ترى هم يدرون اكلك عشاك في الليل سحور، يتحملون على السحور ويقلبون وجيههم هناك. من اللي يقلبون وجيههم؟ يعرفون روحهم صنقحات. يلا اقعد. شاهد علي، شاهد علي، شاهد علي ايش سويت؟ انت شفت اخر ما خلاص شاهد، انا شاهد على نفسي. ايش عندك؟ لا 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 ابو دويش، لا لا ابو دويش، لا لا ابو دويش، تعود من دويش، تعود من دويش. ايه حبيبي. يومين ما عندي في بعض الناس. من هو؟ دويش؟ لا ابو دويش ما غيره بعاني. ايش فيه؟ اليومين شايف نفسه. اظن شايف الظاهر انه مطرود من طردته معانا. لا ها؟ اشوفك على طول هنا. لا على طول. امس جيت احط اكل الطيور حق نور قايل لي وشفته هنا موجود. طردته ما عليه. هنا انت عن شو يقول زجران؟ زجران يقول زجران يعني شو اسمه؟ اقول له تبي اساعدك في شيء انا ومريض. لا لا والله ما بهذا اللي قلته يا ابو زجران، خل قلت اعترف بعد ليش خايف. زجران يقول ملاحظ عليك اليومين عصبي وتقعد في المزرعة واجد، فيقول يمكن ام علي، يمكن ام علي طردتك من البيت. قال هذا كلمة joke joke. الله يعينك الله يعينك، والله بيحط حرارة التنور كلها فيك. عندك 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 عندك. هو اللي عندك عندك عندك. اوف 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 اوف، تو التنور يشتغل هذا وانا جاي حارق نفسي حراق، والله حسبالي انكم تعشيتوا وخلصتوا. ما يقبل لك اكلك بالمطاعم راح. تم عندي تم عندي لا تقول الدهن واجد. مالت عليك. هذا اللي عجلنا ما ادري مستوى هذا اللي عجلنا. والله ما ادري انا يعني على الحس. لا خلاص وصل صدرك عمي ابو علي، وصل صدرك. تعال تعال يا بيك، انا اجيب لك. لا ابو علي عندك عندك عندك. خلاص عاد وصل صدرك يا ابو علي. اقول ذني ما بكفو الصنقاح ورفيجي ذا لا تعطيهم واجد اكثر من اللزوم، خلهم ياكلون من المطاعم. ما بكفو ذي، ما بكفو تعطيهم. وصل صدرك عن بالي، خليه لا ما يضيق من عندي ان شاء الله، ولا يضوق حبه ولا شيء ان شاء الله. ان شاء الله ان شفت يم التنور ولا يم العشاء بلا نبدا ان شاء الله. اوريك فيه ان شاء الله. بس تعال ابو علي، خلاص صدرك، خلاص وسع صدرك، خلاص خلاص راح اطبخ زجران انا اتفاهم وياه، راح وسع صدرك، راح وسع صدرك. بس عمي ابو علي بسالك سؤال، صحيح الكلام اللي قاله زجران؟ شو يقول؟ شو يقول؟ اللي قال ان مطردتك ما عليه. اقول انت بعد تحب المشاكل انت؟ لا لا عمي ابو علي، لا لا لا, لا بس والله سؤال جيب خاطر. لا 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 خلاص، لا لا خلاص خلاص، لا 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 خلاص خلاص خلاص، لا لا قلت انا اذا يلا بس ان شاء الله ان شاء الله ان شاء الله قلت اذا ندخل نسوي ان شاء الله حتى انا ما اكل. حبيبي شلونك؟ هلا حبيبي بخير الحمد لله. يقول لا انا ولا انت بندق المندي عاد. انا تهون عندي، انا تهون عندي. عسى ما تعورت من ضربة مساعة. لا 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 الحمد لله. نوري تعال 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 بكي حق ايش؟ الحين تعرف. عسى ما تعورت. لا ما بدك شيء بسرعة. تعال النوري تعال يا بيك تعال. امسك الجوال. بيقول لك امسك الجوال امسك الجوال امسك. انا اعطيك الجوال بنفسي ما يحتاج اقول لك. بسم الله. ما تعور. شوف طق طق ما تعور. طق طق. يقول له طق، يقول له طق. خلاص جلدته. راح. في وجهك، في وجهك يا ابو دويش، في وجهك، في وجهك يا ابو دويش، انا في وجهك يا ابو دويش. عندك ابو دويش، انت هبهبت فيك مرته. خلاص والله امردوا برد قلبي عدل. عدال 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 عدال. ابو دويش، ابو دويش، ابو دويش، ابو دويش مردوه. اختلف. قام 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 واحد، قام قام، ابو دويش قام قام، ابو دويش قام، ابو دويش، ابو دويش هنا سامي قام، ابو دويش عدل عدل عدل. رحله رحله رحله. والله والله. مردوه مردوه.